ہاشمی ءِ مرگ ءِ موضوع ءِ سرا کہ گم ءِ زنداپ ءِ نمیرانی ترینت نہ کن۔ گم ءِ زنداپ ءِ نمیرانی ترینت نہ کن، مرگ مھر ءَ دل ءَ ایر مرتگیں مرینت نہ کن۔ گم ءِ زنداپ ءِ نمیرانی ترینت نہ کن، مرگ مھر ءَ دل ءَ ایر مرتگیں مرینت نہ کن۔ یا دگہ جاگہے گوشی کہ گل ءِ ربال جوریں ملکمیت ایں۔ گل ءِ ربال جوریں ملکمیت ایں، سید مرچی پدا دل شادمان ایں۔ یا کہ دگہ جاگہے گوشی، اے احساس ءَ بچار کہ دیم ریزات مرگ ءُ میران ءِ۔ دیم ریزات مرگ ءُ میران ءِ کہ چہ اندوہاں واہگ ءِ در شو۔ او ہمے رنگا کہ استیں ما وتی دیوان ءَ دیما بریں او مئے دیمتر ءِ مہمان کہ آئی ءَ ما دعوت دئیگ لوٹاں، واجہ گپور شاد صاحب ایں۔ واجہ گپور شاد صاحب کہ استیں، زگریں زبانانی جنز، بزاں کہ دنیا ءَ زگریں زبانانی جنز او سید ءِ زگریں بلوچی بابت ءَ گوں شما تران کنت ایں۔ واجہ گپور شاد صاحب۔ زرنگار، تئی منوار۔ ما سید ہاشمی اکیڈمی ءِ سروک واجہ علیسا و آئی ءِ درستیں باسک و عہدیدارانی منواریں کہ مارا ادا لوٹتا و شرپ بخشاتا۔ و باقی تلو ءِ سرء نندوکیں مئے استاد ڈاکٹر اے آر داد صاحب، ڈاکٹر رحیم مہر صاحب، واجہ اسحاق خاموش صاحب، واجہ فضل بلوچ، واجہ وہاب ایران نژاد، ما شمئے کلانی منواراں۔ منی مرچی سرحال ایں کہ زبان زگری ءِ جنز و سید ءِ زگریں بلوچی۔ زبان زگری یک چاگردی زبان زانتی جاورے کہ ماں ایشی ءَ یک زبانے چہ دری سان و اثراں چوش کہ درآمدیں گال، زبان زانتی بدلی، گالواری پرک و پیراں رکینگ و پہک و پلگار کنگ ءِ جہد کنگ بی۔ اگاں سک ہورتی ءَ چارگ و تپاسگ بہ بی، زبان زگری ءِ سیادی گوں راجدوستی، دودمانی پجار و زبان ءِ یکرازی ءَ ایں۔ زبان ایوکا رسانک ءِ ازبابے نہ ایں، بلکیں اے پجار، دودمان و راجداری لیکہانی چیدگ ایں۔ زبان ءِ زگری ءِ کار یک سمائی جہدے۔ اے جہد ءَ ہمے واہگ کنگ بی کہ چہ زبان ءَ دری سان و اثر کشگ بہ باں و زبان ءِ ربیدگی و اصیلیں دروشم برجاہ بہ مانی۔ زبان زگری ءِ جنز ماں راجی جوڑشت ءَ مزنیں، بزاں راجی تشکیل ءَ مزنیں کردے پیش داری۔ اے یک گچینیں ٹولی ءَ را چہ ایندگر ءَ جتا و یکتا کنگ ءِ ہمراہی ءَ یک مشتیں پجارے ودی کن۔ زبان زگری دودمانی مڈیاں پہازی، زبان ءِ کلاسیکل دروشم ءَ زندگ کن، زبان زانتی یکشلی ءَ برجاہ داری، زبان ءِ زگری ءَ زورگری ساناں رد کن، لیکہی مراداں دیمروی داں۔ زبان ءِ زگری وتی زیبائی ءِ مارشتی تک و پہنات ہم استاں، چوش کہ اے زبان ءَ چہ درستاں زیبا کنگ لوٹی۔ زبان ءَ چہ کلاں تچک تر کنگ لوٹی و زبان ءَ چہ ہر چیز ءَ بے ساہدار کنگ لوٹی۔ زبان زگری راجی پجار، دودمانی رہبند، زبان زانتی سنچ و آگاہی ودی کنگ ءَ مزنیں کردے پیلو کن۔ اے چہ راجداری و دودمانی زورمندی ءِ سبب ءَ ماں زبان ءَ درآمدیں چیزاں پالائیت و آئی ءِ زگری ءَ ودینی۔ زبان زگری ءِ جنز ماں جہان ءَ یک آراستگیں جہدے ءِ رنگ ءَ کنگ بوتگ کہ ایشی ءِ مول و مراد زبان ءَ دریں گال و گالبنداں در کنگ، زبان ءِ بن رہبندی و دروشم زانتی ساچاراں چہ ڈنی زبانانی سان و اثراں رکینگ ایں۔ چوشیں جہد پہ زبان ءِ نوک سازی یا وا زورگری ءِ بگیر ءَ کنگ بوتگ۔ اے کار ءِ بنکی مول و مراد زبان ءَ یک زبان یا سمائی رنگ ءَ سمارگ، ڈنی ساناں کم کنگ، آئی ءِ اندری و ہندی زبان زانتی وسیلہانی ودینگ بی۔ جے وی جوزف ءِ گوشگ ایں کہ اے رنگیں جنز زبان ءَ را مزنیں رنگیا گوں راجی پجارا جوڑینگے جہدے۔ چوشیں جہدانی یا جنزانی برورد زبانا گوں پجارا سک باز ہمگرنچ کنت و راجدوستی ءِ چیدگ جوڑ کنت۔ اے رنگیں جنز زبانیا بنزہی زگری ودی کنت۔ اے وڑیں جنز زبان ءَ زوراکیں زبانانی بگیرا دودمانی ءِ گہگیری ءِ کنگ ءِ سکین ءَ داں۔ زگریں زبان ءِ جنزانی آسرا زبان یک رازیں و گچینیں تک و پہناتاں دیمروی کناں۔ اے رنگیں جنزاں زبان ءِ زانش و سائنس و ٹیکنالوجی ءِ پڑاں دیمروی ءِ امکان گیش ودیتیں۔ اے ڈولیں جنزانی آسر ءَ مدام درآمدیں گالانی بدل ءَ وتی زگریں گال دیما آرگ باں و پہ زبان ءَ نوکیں شورکاری و شوربندی کنگ بی۔ زبان زگری ءِ جنزانی پشدر ءَ لہتیں کہ چوشیں جنز بوتگاں یا تحریک بوتگاں۔ زبان زگری ءِ جنز دنیا ءِ بازیں دمگاں کنگ بوتہ۔ زبان ءِ سیادی مدام گوں راج سازی، نوککاری و پجار ءِ برجاہ دارگ ءَ کنگ بی۔ زبان ءِ زگری ءِ جنز زبان ءَ چہ دریں ارشاں پہک و زگر کنگ و یک رازیں زبانے ءِ جوڑ کنگیں۔ زبان ءِ زگری راجدوستی ءَ ہم روتگیں۔ چاگردی زبان زانتی لیکہ ءِ ردا زبان اجتماعی یا مچی پجار و چاگردی ہمبستگی ءِ چیدگ ءِ رنگ ءَ کار کن۔ جارج تامس زبان ءِ زگری ءِ جنز ءَ را زبان ءَ چہ در دستی ءَ رکینگ و زبان ءِ زبان زانتی و اندری ملکتانی دیمروی دئیگ ءِ جنزے سرپد بیت۔ ماں دنیا ءَ زبان زگری ءِ بازیں جنزے دیما اتکگ، چراہاں چندیں نامدارتریں جنز اٹلی، فرانسیسی، ترکی، عبرانی و آئسلینڈی ءِ زبان ءِ زگری ءِ جنزاں۔ زبان زگری ءِ ادارہ جاتی، ادارگی ءِ جنز ءِ بندات 1635 ءَ گوں اکیڈمی آف فرانسیسیا ءِ جوڑ کنگ ءَ بنگیج بی۔ اے اکیڈمی ءِ بنگیجی کار فرانسیسی زبان ءِ زگریں گالگنج و بن رہبند ءِ پہازگ بوتہ۔ اے جنز ءَ ماں فرانسیسی ءَ اٹلی زبان ءِ درآمدیں گال و رندا انگریزی ءِ وامگالانی خلاف ءَ گہگیری کنگ و ایشاں چہ فرانسیسی زبان ءَ کشگ بوتہ۔ ہمے رنگ ءَ نوکیں جرمن ءِ بنداتی باریگ ءَ جرمن زانتکار کرسٹوف ایڈلنگ ءَ چہ جرمن زبان ءَ لاطینی و فرانسیسی زبانانی درآمدیں گالانی درکنگ ءِ جنزے بندات کو۔ اے جنز 19می کرن ءَ ہما وہد ءَ گیش ترندی اتک، وہدے زبان راجی پجار ءِ دروشمے ءِ یا چیدگے ءِ رنگ ءَ زانگ بوتاں۔ زبانانی زگری ءِ نامدارتریں جنز ترکی زبان ءِ زگری ءِ جنز زانگ بی۔ ماں اے جنز ءَ زبان زگری ءَ را آشوپی جنزے ءِ بستار دیگ بی۔ اے جنز ءِ بنگیجکار ترکانی مزن نامیں آشوپی رہشون و نوکیں ترکی ءِ ساچکار کمال اتاترک ایں۔ کمال اتاترک 923 ءَ ترکی ءِ مزن نامیں آشوپ ءَ پد ترکی زبان ءَ ادارہی ترکش لینگویج ایسوسی ایشن ءِ نام ءَ وتی سروکی ءَ جوڑ کنت کہ ایشی ءِ بنگیجی کار چہ ترکی زبان ءَ عربی و پارسی ءِ وام گالاں یا درآمدیں گالاں کشگ و ترکی زبان ءِ عربی سیاہگ ءَ یلہ دیگ و آئی ءِ جاگہ ءَ رومن سیاہگ بزاں اسکرپٹ ءَ را زورگ ایں۔ ترکی زبان ءَ را یک رازیں زبانے ءِ دروشم ءَ دیمروی دیگ، ترکی زبان زانتی پولکاری ءَ را رواج دیگ، ترکی زبان ءِ بزانت بلد و بن رہبند ءِ جوڑ کنگ ات۔ اتاترک ءِ جنز ءَ ترکی زبان ءِ یک رازی، نوک سازی، راجی ہمپتی و زانشی پڑ ءَ مزنیں کردے پیلو کت و ترکی زبان ءِ دیمروی و پجار ءِ برجاہ دارگ ءَ درستاں چہ مستریں کرد پیش داشت۔ زبان زگری ءِ دگہ نامداریں جنزے آئس لینڈ ءِ آئس لینڈی لینگویج کونسل ءِ نیمگ ءَ 19می کرن ءَ کنگ بی۔ اے کونسل آئس لینڈی زبان زانتی ءِ سرا کار بندات کن۔ آئس لینڈ ءِ زبان زانت و زانتکار یکشلا درآمدیں گالاں چہ زبانا کش انت و آہانی بدلا وتی زگریں گالاں ساز انت و کارمرز کناں۔ اے کارا آہانی زبان ءِ زگری پہازت و آہانی راجی پجار محکم داشت۔ سید ہاشمی و زگریں بلوچی۔ سید ہاشمی 950 ءِ دہک ءَ ماں بلوچی زبان و لبزانک ءِ پڑا وتی گاماں دور داں۔ ادا مارا اے تپاسگی ایں کہ سید ہاشمی ءِ وتی جند ءِ زمانگ یا چرائی ءَ پیش بلوچی زبان ءِ چاگردی، زبان زانتی و بندپتری جاورھال چہ پیما بوتگاں۔ ادا مارا ایش ہم چارگی ایں کہ نوآبادیاتی باریگا یا چرائی ءَ پیش پارسی و عربی زبانانی زورگریاں اے دمگ ءِ نزوریں زبانانی سرا چونیں زبان زانتی سان و اثر دور داتگ و آہانی بالاد چہ پیما نزور و کمبود کتگاں۔ ما اگاں پہ درور سید ہاشمی ءَ 200 سال ساری ءِ بلوچی زبان ءَ زبان زانتی رنگ ءَ بہ تپاسیں، داں ما سرپد بیں کہ اے زمانگ ءَ بلوچی زبان چوں عربی و پارسی زبان ءِ پادانی چیرا لگتمال بوتگ۔ اے بابت ءَ سید ہاشمی وتی کتاب بلوچی سیاہگ ءِ راست نبیسگ ءَ چش نبشتہ کن کہ چونائیگا مجلساں پیسر لہتیں بلوچی لچہ کار ہم بوتگاں کہ آہانی پربستگیں لچہ چہ پارسی و عربی گالاں سرریچ بوتگاں و آہانی زید و ندارگ پہک پارسی یا اردو بوتگاں۔ چشیں لچہ باز بوتگاں کہ بیدے کت، بنت یا روان ءِ رنگیں گالاں دگہ سرجمیں گال آئی ءِ تہا عربی و پارسی ءَ بوتگاں۔ ابید چہ سید ہاشمی ءِ اے داتگیں شوندات ءَ اگاں ما نیم عہدی یا نوکیں دور ءِ بنداتی شعر و ردانکاں بچاریں، داں آہانی زبان زانتی بالاد سک نزوریں رنگے ءَ گندگ ءَ کیت و آہانی تہا زگری ناپید انت۔ پہ درور ملا پازل ءِ اے شعر ءِ ٹکر ءَ بچارے کہ بگویم اسم اول شاہ برحق، بگویم اسم اول شاہ برحق، خداوند آن جہان چرخ افلاک، طلب جویم رسول دین صدق، چہار یاراں بہ جان و دل نیاں شک، مرا راہ شہیداں راہ برحق، بگشتیں ہا یزیدا مرد احمق۔ یا اے شعر ءِ درور ءَ بوانت کہ صد شکر گپتگ چہ شاہیں قادرا، گوں رسول و یار و اصحاب و سربرا، گڈ چہ مداہاں گوش کن شعر ءِ دپترا، کہ کلک و نقاش دپتر ءِ شعر گون انت ترا۔ ہمے رنگا اگاں ما بلوچی نوکیں باریگ ءِ بنداتی شاعر و ندکارانی شعر و ردانکاں بچاریں، داں ایشانی تہا بلوچی زبان ءِ جاور سک باز نگیگیں۔ دل نادان ترا بگوش چے ہیں، آخر اے درد ءِ نوں دوا چے ہیں، یا مخمل ءِ پرش بوریا چے ہیں۔ اگاں برز ءَ داتگیں درور و اے باریگ ءِ دگہ شعر و ردانکانی پشدرا بلوچی زبان ءَ بہ تپاسیں، داں زانگ بیت کہ نیم عہدی باریگ ءَ بندات بوتگیں بلوچی زبان ءِ جاور داں سید ظہور شاہ ہاشمی ءِ باریگ ءَ سر بیتگاں، اے چہ رنگ ءَ نگیگ و ناوار بوتگاں، نگیگ و بیوار بوتگاں۔ بلوچی زبان ءِ ربیدگی ساچار چنچو اثرمند بوتا، آئی ءِ درشانی رنگینی چہ پیما کم ترتگ و بلوچی زبان ءِ کارمرزی ءِ پڑ چنچو نزور ترتگاں، چہ رنگ ءَ زبان چہ وتی زگریں گال و امباراں چہ زبہر بوتا، چہ پیما بلوچی زبان ءِ گپ جنوکانی روشت گوں وتی جند ءِ زبان ءَ بے مہریں رنگے ءَ ودتگ و آہاں وتی زبان ءَ گوں دو دلگ و دو چپگوئیں مہرے بندات کتگ۔ و چہ حساب ءَ زبان ءِ چاگردی، سیاسی، مالی کم بستاری ءَ آئی ءِ مردمانی دل گوں وتی زبان ءَ، آئی ءِ مردمانی دل ءَ گوں وتی زبان ءَ وہداری و دلچسپی کم بوتگ۔ اگاں ما سید ہاشمی ءَ پیش بلوچی زبان ءِ جاوراں ہورتی ءَ بہ چکاسیں، داں اے گپ روچ ءَ رژنا انت کہ سید ہاشمی ءَ چہ ساری بلوچی زبان ءِ زندمان سک باز بیم ءِ آماچ بوتگ۔ اے زمانگ ءَ بلوچی چہ وتا زوراکتریں زبانانی دیما ایرجیگ بوتگ۔ بلوچی زبان ءِ ربیدگی زگری ہلاس بوان بوتگ۔ بوتہ۔ بلوچی زبان ءَ وتی گچینیں نبشتہی رہبندے است نہ بوتہ۔ بلوچی زبان ءَ یک رازیں گالوارے نہ گیشتگ۔ پہ بلوچی زبان ءَ ہچ وڑیں شوربندی کنگ نہ بوتہ۔ بلوچی زبان ءَ ہچ گچینیں بزانت بلد موجود نہ بوتہ۔ پہ بلوچی زبان ءَ یک رازیں بن رہبندے گیشینگ نہ بوتہ۔ پہ بلوچی زبان ءَ نوکیں گالبند سازگ نہ بوتہ۔ پہ بلوچی زبان ءِ پہازگ ءُ دیمروی ءَ ہچ رنگیں گل ءُ ادارہ کار کنگ نہ بوتہ۔ سید ہاشمی اے رنگیں جاور ءَ ناامیت نہ بی، بلکیں اے شعرے کہ ما ناامیت نیاں، ہمراہانی ڈکالیں۔ سید ہاشمی ہمراہانی ڈکالی ءِ موسم ءَ ہم ناامیت نہ بی، بلکیں آ چو نوکیں ترکی ءِ بنگیجکار کمال اتاترک کہ زگریں ترکی زبان ءِ وڑا بلوچی زبان ءِ زگریں بلوچی ءِ جنزے بندات کن۔ آ وتی جنز ءَ زبان زانتی ءُ چاگردی زبان زانتی ہر دو تکاں برجاہ داری۔ آ کلاں چہ پیش بلوچی زبان ءِ زگریں آباں دیما کاری ءُ پارسی ءُ عربی ءِ درآمدیں آباں چہ بلوچی ءِ آبینکاں بزاں الفابیٹ ءَ چہ در کنت ءُ دور داں۔ اے بابت ءَ نبشتہ کن کہ انچوش کہ ماں انگر ءُ ترونگل ءِ پیشگال ءَ ءُ بلوچی بنگیجی ءِ تہا اے گپ پدرا کرتگ کہ بلوچی ءِ آب درستی 25 آں۔ ادا یک رندے پدا گوشاں کہ بلوچی ءِ سرجمیں آب ہمیشاں، آ دگہ کہ 12 آں ما آہاں دور دئیں ءُ چہ اے دور داتگیں آباں سے، ہے، زال، سواد، زواد، توئے، زوئے، حین، غین، کاپ، پہکیں عربی آباں کہ تہنا ماں عربی گالاں کارمرد باں یا چش بگوش کہ اے گال ءِ تہا کہ چہ اے آباں یکے مان بہ بی، بزاں آ گال عربی یے۔ اگاں ما سید ہاشمی ءِ توارزانتی زگری ءَ سک باز ہورتی ءَ بہ تپاسیں، اے ایوکا بلوچی زبان ءِ زگری ءُ ربیدگی توارانی گچینے نہ ایں، بلکیں سید ظہور شاہ ہاشمی ءَ گوں وتی توارانی زگری ءَ ہما توامیں در بلوچی لبز ءُ گالانی در بند کتگ کہ آ چہ درآمدیں آبانی سبب ءَ یکشلا بلوچی زبان ءِ گالگنج ءَ ہوار بوتگاں۔ بلکیں اگاں جہلانکی ءَ چارگ بہ بیت، اے دریں گالاں بلوچی، بلکیں اگاں جہلانکیاں چارگ بہ بیت، دریں گال بلوچی ءِ وتی زگریں گال کشتگ انت ءُ آہانی جاگہ گپتہ۔ سید ہاشمی اے بابت ءَ سک باز پرمارگ بوتہ۔ آ بلوچی زبان ءِ گالمبار ءَ عربی، اردو، پارسی ءُ ایندگہ درآمدیں لبز ءُ گالاں کشیت ءُ آہانی جاگہ ءَ بلوچی ءِ زگریں ءُ ربیدگی گالاں کارمرز کن۔ اے بابت ءَ نبشتہ کن کہ وہدے من کراچی شنگجاہ ءِ مجلس ءَ کار بنگیج کو، من دیست کہ بلوچی رمانی جاور ہم ہمیش انت کہ لچہانیگ انت۔ پمیشکا ما مزنیں جہدے کرت کہ بلوچی لچہ کار ءُ ندکار وتی لچہ ءُ رماں چہ اے رنگیں پولنگاں بہ پہریزاں۔ سید ہاشمی ءِ اے جنز ءَ آئی ءَ چہ رند آؤکیں ورنائیں شاعر ءُ ندکارانی سرا سکیں مزنیں سان ءُ اثرے دور دات۔ آئی ءِ اے جنز ورنائیں نبشتہ کاراں وش اتک کرتاں۔ مرچی وہدے ما اگاں بلوچی زبان ءُ لبزانک ءَ چمشانک دئیں ءُ چاریں، مارا سید ہاشمی ءِ زگریں بلوچی جنز ءِ اثر مزنیں رنگے ءَ گندگ ءَ کئے۔ یا ما چوش بگوشیں ہم رد نہ بیں کہ مرچی بلوچی زبان ءُ لبزانک کارا سید ہاشمی ءِ زگریں بلوچی ءِ جمبراں ساہیل ءُ ساچان کرتہ۔ سید ہاشمی ءِ زگریں بلوچی جنز چاگرد ءِ تہا وت شناسی، وت پجاری ءِ سنچ ءَ ودی کنگ ءَ سوبین بی۔ آ ماں وتی دودمان ءَ پہ وتی زبان ءِ مہر ءِ ودینگ ءَ سرسوب بی۔ سید ہاشمی ءِ زگریں بلوچی ءِ جنز گچینی زبانی ءِ سازگ، بلوچی ءَ چہ دریں زبانانی ارش ءَ پہازگ، راجی پجار ءِ دیمروی دئیگ، زبان زانتی ہمپتی ءِ ودی کنگ ءَ سکیں مزنیں کردے پیلو کن۔ آسر ءَ اے گوشاں کہ سید ظہور شاہ ہاشمی ءِ زگریں بلوچی ءِ جنز نہ تہنا بلوچی زبان ءَ را یک نوکیں زندے بکشاتہ، بلکیں پہ بلوچ چاگرد ءُ دودمان ءَ را یک نوک وشیں مستاگی ءَ چہ کمتر نہ بوتہ۔ بلوچی نبشتہ رہبند، راست نبیسی، بلوچی ءِ زگریں گال ءُ گالبندانی کارمرزی، پہ بلوچی زبان ءَ شوربندی ءُ شورکاری، بلوچی زبان ءِ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ دیمروی، راجی پجار ءُ شان ءُ مڑاہ ءِ برزاد کنگ، بلوچی زبان ءِ ربیدگی جوانیاں برجم دارگ ءُ آئی ءَ را دیمروی دئیگ، اے کل سید ہاشمی ءِ زگریں بلوچی جنز ءِ آسراں۔ اشاں چہ ابید بلوچی گالگنجی پہکی ءُ درآمدیں گالانی کشگ ءُ وتی دودمانی راجمڈیانی ارزشت دیگ ءُ بلوچی زبان ءِ سرا زورگری ءِ یاداشتاں کشگ ءُ در کنگ، اے سید ظہور شاہ ہاشمی ءِ زگریں بلوچی جنز ءِ برورداں۔ گڈی ءَ سید ءِ شعر ءَ گوں شہ شما اجازت لوٹاں کہ شہدیں رہ ءِ زمبان گران انت شکر گال۔ شہدیں رہ ءِ زمبان گران انت شکر گال، چکے جن سید گوشتگیں گالانی پدا چار۔ منتوار شمئے۔ History maker Balochi.